Alors, un brin plus vite. Ouais, regarde, je te donne la cadence. Tempo. Deux morceaux, j'aurais le bend dire comme ça. Il faudrait un micro comme ça parce que je vais jouer mais dans les temps sur la batterie. Okay. Donc, on va prendre le bend dire comme ça. D'accord. Deux micros percus. C'est tout. C'est tout. C'est tout. Il me reste si on pas de chant. Si, non, le chant. Si, pour la batterie. Un micro percus. Et deux micros percus. Le reste, c'est les diages. Les diages. D'accord. Donc trois. Trop grand. On va juste les ajuster. Attends, elles sont correctes. Oui, elles sont correctes. Parce que quand j'entame le chant, j'aimerais pas terminer avec. J'aimerais qu'elles ne terminent pas par ça quand je fais le chant. D'accord. Avant, voilà, donc le morceau. Le premier, tu le mets en premier. En premier. Oui. Le morceau du. Le premier en deuxième. Voilà. Tu viens de le faire. La phrase. D'accord. Alors, refais ce que tu fais. Oui, ça c'est bien, mais tu le termines des fois. Hein. Ça c'est la même chose. Oui, ça c'est bien, ouais. Tu le fais. الارشيبال اللي تمغرا كتسقى ديال وسنسف. امشي تحول فاضي مني كي تزوال. حول فاضي مني وخلاص ولكن نسليك لونار.
Ça va bien, يعني مشي لنا من الدوكال نزهه ونكونها كل اللي ريبيتيشن كي تزهه ولا دونك هذا شيء يوك جرزن نسوجن ديما نسناكني نسوجن ديما نسناكو كامل عطيسيليا مثل هذا المانيو اليوكو مفتاح حسنا فالو ذعني جرزناك نسوجن ديما نعاك ملاق تمغري جرزن يدهك ما كيوسن السالة نتجرز السالة نتجرز أتجرز سيسك سوي ذاك يمدوك لوك يدق من يدق تم دي تجي وكنا أتهج من ون سو مثا زي ما يختارد الغناء أشنا يوزكا نغنى يوزكا يبقى نديك دويس تمارا شو في تسميتها يعني فيك أكي بيس مختار على الكينيا في الدويس قرع عصيون هم تقلي أترنال دي بيطان خطر دو كينيا مكادينا دو كيد نفري ذا تخيوون مالك يسال شنا لغاية كسمحتها يعتيد هي التزوار انا شنو اسمي في عطيت ديال سبيشال ديال باش هاد المشتي راه عندها كاع تاع سيد كيغ هو كنا كنضوا على هذا ديال هاد الشنو هاد الساك يعني وانا مدير في الطاقه تاع السيد فضل الكاري واش سوا سوا من الكيغ او طوب ديال انا تكلت دمي طرونا سيكي سيكي نيمي سيكي سيكي على الارشيباليت سيد زيمو غينيك ايت شنو ظهرت الوهي غار تمطين على سوسيتي سومات استقبيليتي بغاتي نيني اين اي اين يعني انا نشتكي ايميت شنو تا خاطر ايميت صغريت انا سقرت فيك كان كاسبوين يعني انتو زعما زعما الحال ايميت صغري خاطر في سنه تمتي غراشي طوح يعني سدوي الا هو يكيني يعني دي انتي مالاد دي وحكايه ونا رونا راه كاين شنا انا قادي نقول ديمي اين دي من راه كان ظهر يبود على بعض السنة في ضد اللي ظهر دعوة ظهر ما ينوث اتصرد الأولى هاي مش أروى لشارة لوفا امسي جيني الشبال ولا هذا امسي لوفا يعني من في متيا كانت قرار كما سوسيتي مدني غنو الحمد لله عفطاس ودي يسل اللي نزرنا بلي سخشو غاد الغرس تيزلاتين اكيان يبود يعني الهام يمكن يتعرض على فيد في دوره سينات ودي اسمها سيني شنات قبيلي انت في مال ذاك النطاس تو تون غاردو ان ستيل بارتيكولي كي لو ستيل دو زيمو بيان سور يا كي بيان نعم يدا كي كي تزلاتيني في تسوير كارزن تمليا حكيمية وحملا غثنت يفاز ورا ابري رياض انتي تسقوش لا انتي تكالا كي كي نقولك عليو عبر من ذات شنو دونك انتي سلمت الناس انت كي مدالي نورمالمون Qu'est-ce qui est drôle, mais allez, je t'en prie. Qu'est-ce qui est justement, c'est qu'il y a un avis, c'est un peu plus vite, ma chanson n'aura pas plu. Là, de la formule, c'est un thème qui est mais il y a un fils de vite, il y a un fils de vite, il se trouve du sein, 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 C'est une très belle adaptation, il y a des gens qui ont été faits. Tout ça, c'est vrai, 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 c'est شغل ما كنت مشاو تيتصوت يا لا سيكلت ما تبدو شنا يعني شنو غفتو زرت في تمطيف حتى سنطاو سيوني شو دنا وي يجي مي ما شنو ماشي مش ني نغاكو اونتر كيما كي نتقرا لو فير اون ديريكت مشاو تيتحكو طاس تزلافين الا قال لي نتسم شي غاك خطر كينيا سكويز يعني تعرض عك الدواء يدرس الماينوس لك ديال راه يتساوي لي على في الدنيا الوين دي فلان سورا دي سيرا ما مسيرا في فراني تسوي نشتاق لي صدير ما هو مسجليت لا قلت لي لو شاد ضحكوا لا قيونا دي زمير دي يحكوا في زليت اما كنت ما يحكوا سالو ما يولي في الفيلم انا فرامي دونك في 30 اكسانا كي دونك لا قدي لي انت سي دي جوف ا بارونتيير دونك لو شاد ضحكوا عرفتي كاز برتي لي لا شوت لو تيتر سنت اللي عطيتي كي لقى لي واحد التيتري دي دي تسوي لي شو دي بلا جديد ضغط تبع مي وين غير دابا ولا تيمشو هاتي ايه تيمشو هانتي يا انت ولا تيرش تشني دارك لي تشنا نويا اش شو غير لا بارتيكولاريتي دي دو با شونتي تيري كنت شنو لي زارتيست نورمال
يعني كي تجي تحكوا الدف تايري مسود من النظام اكيد في قراري لقى القمه ديال الزيون الرندار مشنا على قد يعرض ديال وما ينوث اون فاتك تاع كاسه تاع تابو دي تايري كي تعرض شي طوف تعرض لا عرف كان يتعرض دوغ ما ينوث ما كلا ثمغليه كينو سفن دي كلا تجضيط يجبر الحاله ما عندي انت كي تزرب باللي كي لو انت كو ما تسقوش وضع هاي لو ديك تسوى ماشي ودلو لغاية كنا تجيني يعني تحكو الطيري اكني استعشان اكني استعشان هات القبيل السفرك شنو تحكي تصيد تكاسي لي طابو عيناني لضغة تخشيشين تزلي سنت خشيشين سيطوح اكعب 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 يعجبين تنا تيد نعم مديني اللي انا مشي خطر يعجبيني خطيد إلا ولا إلا إيه مثلاً إلا كنا كيف كخد مال تصل شلون خلي بالك سبعة قد زاد بيا قلة خارج كان صلوا مش كلاس كراسون جسنا واحد است إيه كبير أنا نخدم كان نخدم قريب أنا ويا سمو لي فبرني فكنت عارف ند الدنيا شو نخدم معنا نكيس داخل قد زاد بيا لنتي كل الزغار شو تقرأ شغلو بودا لي كان هضره كان يعني تبغي تتقصر تاع حل الصح تتقصر تاع حل سيريو هكا نولا امينو ثقينيك انكارو كي ديفون ناقص يجمع دي طاس نضغو سيون جون لا بوكلي بوكلي كرتي دوك سي انا ثما تجمع سنتي تجي وتر تجد الجدود تروح دار جدي سن جدي سن جدي او ينض شتاح بابا لا قصيطه كي جدي سن جدي ايه ثقيني جوج انت جليت غنانس يفتر بعد الكيبيك فازوا راه مشيت فزا فيهم من داك اللي وخرنا صحابين بن الزهراء فازت راه البيز الخير يديش كاع انت زيد ساقيا هنا دو فايوس انت زليت زعما راه حالك في الهو خاطر زراني يخدم معاك الشوال هادي هنا زعما راه حالك في الهو مش كاع يتي دو لا يخدم معايا ما كان في الناس تاع جوي مليح الاثنين من الجروب كي خرنا سم مزايل يعني اللي جدود حكون دف سما ناس دي جينيراسيون يعني او سونس دي جينير يعني سو دي جين كيك شو كي دي جينير كي يقدر شفتو في شي نيت صراحون اكيد سي دبوين في تراديسيون اثنين يتزلي سني بريزونتين ديال الجو ديال مثلا ميزون سيتر مثلا ما كاينش الا واش دبوين لو شو خدمان ابارت بالدور سنو اثنين الا واش صروح نسفس كلش كلشي راه حسن تو جيت انا كي قضي شارت خدمة عرفت ما كاينش ولا خطر باش كاين سي دماغ سي تراديكسيون كاين ولا مش انا كي راه كوار نو فاثن باش تفهم فهم سالت برتي دو لازم كاين غير كاينيا ما كاينش وكان شو ندس برنا برنا سي لي فات بلي مي تخمين مع بلي الجلد لنا الا هو شو يصوفني الا هو شو خدمه ديري مثل بار اكزومبل قزو بلي ماشيني سا بار اكزومبل فمس لي فونسيف ديال الرويوم ينس يجي لي فينس الفينيسيان ماشي تمازيغ ما نظهر لك لي ديتاي كي ميكي لي ستوار هذا فوق بليك لي جدود نعم صافي في لوان تاع الشظان نكوني نتكمل في الشظان ديال انتيك نكوني كاش هو لا كاينيا كوم ان سيمبتوم يعني بو الشظان تاعك بارانت يميد نرو لك قلع كل هكيا وقلع كل ديفا كل يوم يسقل لك ديال ولسي فوالا انا شتي كثير ولا كينيا ديال سوا تتخلص في مدينة وزرع على من الميم تنخلص ديال ثلاث ليث تروح على ما ماذا قلا وكيديروا ولا تعرضنا نخدم الحاجه ديال برا في ثلاث سن فرّوا نسن لها انتي في الفتسة تساعدي دون كنت نخلص زي ما رحلة نخلص هنا بس اكن دغا تشنك طريق تجميلين دي شنينك غافي ديك يتارون هي رسمت خمضي وتنزلت حلو بس نتاس تخدمت سليم سعيد مكبر اي غريس تخدمت تخدمت خطا وليك تتارض ناغ تشد دغتاس في ديك يغلين دي ثمرت الناغ غافيرة اه وي لانو وانو لا شريف اللي ثنيا سمعت لك الدنيا هذا نكر الصباح نقرا شحال من غن في الجورنال الماتا اللي بارتي كيما يمكن كي يسقوا سنيا شاف يا فين المد الجزائر دونك جي تي فريمون او بلو مي انا مقلي داخل بول زين كو فارون اللي باغي خلينا نقول في نهضر هكا كي فرا ماركي مليح يعني سورتو سعيد مقبل لان انا راه مربي il a vu le matin, c'est le seul journal, il veut le croyer, c'est la page Tengeru. Parce que c'est sa chronique, c'est son billet, il a la page Tengeru. Donc c'est le seul journal, il a vu le billet, ça va te donner de la pitié, mais je sais que moi, c'est le journal. Et Bourdois, ça ne devrait pas être vraiment,
خدمة غادا كتير دي شو غادا كتير على راس انسان ديالو يدي سدا جوج مورسون فولون كي فوالا نقدر نخدم مثلا كليب اللي يوسف العالمي نخدم دوكا معاكوك نخدم مثلا كليب هكا اللي تاع دي دوال في الدنيا اللي عطاس فان مرتك يا عطاسي مرتك مدنيني اي غارزي ما قمان ميدا ساكي بور سبرودوير سور اون سين يعني الا كنت خدمة غادي تسم غادي نتسمش طوحين شوية مي دي تمرت دي اباري سبيسيالمون سي لا بروميير فوا شو غا تعرف خدمة غيني لها الميتيك اللي تاكيني بود ربي غيد يدلم كادين على كونديسيون اللي هان خاطر ماشي ديك راه كيف تدير في الزبرة خاطر الزبرة غادا تبان راه تقول في الكوطوس نديك على الزبرة تعرف انا يد بود ربي باش نخدم على شغل باش نغنيغ باش نكون في كل تاكيني العروض اللي هان لا صالون كيني وحدين دونك الموسيقيين هذا تو خلصان يعني نخدم الحاجة اللي هان بس ما عشان تقول أنا عرف الحنا وصل اللي معنا غني يعني في كل تجي يعني أنت صير صار جبت غنيت إيش من تجي السر ما أدي الانتياد أدي الانتياد السر ما من يعيد يا رايح إيش يدينا أول مسافر تروح تعي وتولي أكني كني فوز تظل غربة القرار القرار ديالي بس يختار نواقيله كنا زعما حال ديال سويسرا اللي غان وي تنبير فيك عطاس سمعت فيك الشراي تنبير فيك نوال يدي في كاسا ونيت هنا رانديفو هي سنسوسي دي فتان سنسوسي دي دوت دي تزقا يجيش بحال الشوا باسكي لارشيبال اه 20 اور سي سا فوالا تنبير فيك تنبير Azul Yoko. Azul. Je viens d'assister aux répétitions de Zimo. Oui. Bien sûr, Yoko, c'est sa violoniste. Oui. Je voudrais savoir, c'est quoi ton sentiment d'assister comme ça ou d'assister à un concert en Thiabille, fait par Zimo. En fait, avec Zimo, c'est la première fois que je joue. Et moi, j'apprécie bien ses musiques parce que. Parce qu'il y a des côtés un peu mignons, des fois c'est nostalgique et bon, moi j'aime bien. Sachant que vous ne comprenez pas qu'à oui, ça c'est dommage. Hein. Moi j'imagine les paroles par la musique, mais peut-être c'est complètement faux hein, ce que j'imagine. c'est quoi ton sentiment sur scène Moi j'écoute plutôt... Plutôt la musique derrière, hein, comme quel rythme, quels accords. Et tu arrives à détecter si c'est une chanson sentimentale ou c'est une chanson. Oui, une chanson à peu près, oui. Si c'est plutôt heureux, si c'est plutôt, triste, nostalgique. Donc, tu n'arrives pas à comprendre la langue de la musique, on va dire. Pas oui, mais des fois, c'est complètement faux, hein, ce que j'imagine. Comment ça se fait la rencontre avec Zimo C'était avec Rabat, parce que moi, je le connaissais avant. Et je l'ai connu en janvier, hein, ce janvier, parce qu'il a un copain. Et ce copain a une copine commune avec moi. Voilà, donc c'est... D'accord. Et cette copine, avec cette copine, on a fait un concert. Et Rabat et son copain est venu voir le concert. Et c'était comme ça qu'on a commencé. Auparavant, tu entendais parler, entre parenthèses, Kabyle. Non, pas du tout. C'est une culture. Je connaissais pas du tout, en fait. Mais j'ai beaucoup aimé le concert avec les musiciens Kabyle. Parce que... Dans le concert, moi ce que j'aime bien est cette ambiance que les gens commencent tout de suite à danser, à chanter avec nous. Et ça c'est vraiment très fort, quoi. L'interaction entre le public et les musiciens sont très forts, je trouve. Alors tu vas pas changer, tu vas rester toujours dans le Kabylie. Bah oui, bah oui. Non, cet été je pense aller en Kabylie. Hein, il faut y aller. Bah oui, parce que je dois connaître au moins quel paysage, les gens, l'atmosphère de Kabylie. Ça m'intéresse beaucoup. Quoi. Donc on va te retrouver samedi le 26 mai oui. Avec Zimo à l'archipel. À la prochaine. Allez, c'est bon. Hein.